جهنگ جا پکي سڀ ٻولي اما آمنه وٽ آيا جهنگ جا. شهدادڪوٽ جي Khuda Bakhsh Soomro main primary school ۾ ٻنهي جهانن جي سردار حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي جشن ولادت جي سلسلي ۾ رنگا رنگ تقريب ڪوٺائي حضور پاڪ صلي الله عليه واٰله وسلم جي خدمت ۾ لکين درود ۽ سلام پيش ڪيا ويا. مين پرائمري اسڪول ۾ رٿيل ميلاد تقريب ۾ deputy D O Hakim Brohi, head master Aftab Bhatti, Ghulam Abbas Malani, اڳوڻو S D O Liaquat Ali Bhatti, اڳوڻو تعلقه education officer Munawar Ali Kori, Shoaib Chhadro, P T الف اڳواڻ مجيب احمد مستوئي، ممتاز وڌو، تعليمي ماهر استاد اسلم عادل وڌو، خادم حسين ڀٽي سميت شهر جي استادن، شاگردن، شاگردياڻين سميت علمي، ادبي ۽ استاد تنظيمن جي اڳواڻن سميت وڏي انگ ۾ شرڪت ڪئي. رسول ڪريم صلي الله عليه واٰله وسلم سان پنهنجي عقيدت جو اظهار ڪندي مقررن چيو ته رب پاڪ هي سموري ڪائنات پنهنجي محبوب جي صدقي خلق ڪئي آهي. مقررن چيو ته وڻ ٽڻ ٻوٽا، زمين آسمان به حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جا مدح خوان آهن. پاڻ سڳورا رحمت للعالمين آهن جنهن ڪري سندن آمد جو جشن ملهائڻ هر مسلمان تي فرض آهي. هنن چيو ته آخرت ۾ نجات حاصل ڪرڻ لاء هر انسان کي نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي سيرت تي هلي سندن مدح خواني ۾ حياتي گذارڻ گهرجي. جشن ميلاد تقريب ۾ اسڪولي شاگردن شاگردياڻين سرڪار جي سيرت تي تقرير تي سميت حمد ۽ نعت جا مقابلا پڻ ٿيا. مقابلي ۾ پوزيشن کڻندڙ شاگردن شاگردياڻين شيلڊون، ميڊل ۽ ٻيا پڻ انعام ورهايا ويا. صلي الله سڀ ڳايو صلي الله سڀ ڳايو صلي سڀ ڳايو.